ٹولے خدای لیارے کے دس سے ویر پڑا گویا سا اندوس بک سلب حسین اندوس دا زانی مکروز و بلالونا طلبگار تقبل منا تقبل منا تقبل منا یا غیاس المستغیثین آد فریاد کولی والا فریاد ریدون کیا پروردگار اے حسین فریاد وارا مانا قبول کدا قربانی مانا دا قبول کدا قربانی سمرا قربانی پیش کرلی نن مختصر بے عنوان توسل دا آغی عظیم قربانی تذکرہ چکربلو کی دو شخصیاتو اخبلا ٹول سرمایہ حسین قربان کرا آر سے حسین قربان کرا یو مسلم ابن عقیل یو اولیاء مکرم اولیاء مکرم دو زمن و عبداللہ اربعہ حسین قربان کل رخصت دا مدینی نا کجاوی کی تشریف فرما دے دی وقت باندی عبداللہ تشریف رو رلو حسین سرائمی نا وقصو کل عبداللہ تشریف رو رلو بی بی رحم زیر شوالو خدای اسی ناس عبداللہ خیمان شوی بی ما حسین نجودا کی عبداللہ آپ خوش والو نظر اور باندھے پری ہو تو بین ترسل محبہ کی حسین ادنست نہ چوتا تو خوری دلی مدی چوک تلنی اور یہاں سفر باندھے روانی صدقہ دویر کبھی مو صدقہ زون سر روش دی دے آؤ نو محمد کربلو کی مو طرف نہ حسین نہ قربان کہ یو زون طرف نہ حسین اجر واقعا بی بی بیخبل الزمن تا اندہ نگاہ مدینی نہ ٹول لیاری چیتا سے دیر گرمی وے ہاتھ بھی گول ما حسین اور اور اکبر دے سر تکے نش اصغار دے سر تکے نش قاسم دے سر تکے بل اس زمان نا مین خستی دو ما حسین نہ قربان دے اچھل کو ملن ورو کربلا ترور سی دلند سی تو سوری دلی دی اولیاء مکرمہ یو لقاب دے شریکت الحسین واقعاً سنگی عجیبہ بھی دے آر غام کے حسین سر شریکت دے وہ بیا زن غمونے بیلا براخی کی رسی دلی دی زن غمونے بیا بیلا براخی کی آگا تو ستا بات دے کربلون اور رستا دا ٹول غمونے بیا بیلا براخی کی رسی دلی دی ورور سر ٹول غمونے کی شریکہ ہوا اکبر ولوی دو تو سوری دلی دی حسین مخ کی بی بی جنازی تاوی رہا بی بی جنازی تاوی رہا قاسم ولوی دو ٹولونا آوال اولیاء مکرم ازغار ٹولونا آوال اولیاء مکرم احباس پری پری نشان ٹولونا آوال اولیاء مکرم کوئی اس کل اخپلو قدرمنو وڑو بچیو قربانی پیش کولا سخوات دے وقت سب لور نے سخوات زدہ کرے دے قربانی کل وڑو وڑو زمن مامو تروغ لل موتا اجازات روکا مولود و دیس قدرمن مور نے اجازات روکا مور تروغ لل موری موتا اجازات روکا تد کو زمن روشو اس لگم تیار کو مبارک لستونی ور باندی پور تکڑا جوانان نو آنو لاسو کولو بچی و آون محمد اے و سار باندی جعفر تیار اما ماکی اک دولا بل سار باندی حیدر کرار اما ماکی اک دولا
وسیعاتی و توکڑلو آدم و گرانو سمنو دوست و جعفر تیور المسیحوی حیدر کرور المسیحوی فراد ورسی گوی فراد باندی قبضا و کوئی وی مور دا وسیعات غاور سر و آوروی ای فراد و بکا وچی کلی شده در سیم نبخشی شو او بو نچی کوئی ویلی از غار تا گده خیمو کی اصغار سخواتی اکسوئی معرفاتی اکسوئی دغی ورمنی خود سکلے بچی رخصت اول خیمونا نو سی رو تا ویل مخ کی حسین وی لوڑ دے نگوڑم سے حسین سترگی حیو اچی نمونا ٹیٹی شی نگوڑم حسین مونا حیو کی او تدکوت سوئی زمانو پا خدای مصبر لیوئی خوئی موسیاتو باندے عمال وکوئی از دور واقعان دا جعفر تیور المسیو حیدر کرور المسیو فراد باندے قبضا خوئی مور وسیاتی یاد ننوتلے و پاس کل رتلل چونکی وڑو زخمی شوال یسو یوخ میدان کی شہید شوی دی یوخ پل ممو خیمو تر وڑی دی جنازی اردو روڑی دی خو یو زندہ رغلے دی خیمو کی لگی لگی خبری کڑی دی آٹولی بی بیانی روغ لی کس اوال کی مار زوکڑو آغا بی بیچ دا اکبر جنازی تا حسین امخ کی لوڑا وا آمور دی نبری خی مولا غاگ وکڑلو ایمو کدر من خور چیتا دی ای زمنو جنازی بی روڑی دی ایوا بی بی روغ لالا خیمی تا سکل خیمی کیو عجیبا منظار ولی دو سترگی اگڑا ولی بی بی جنا موز باندے سجدے کی سار یخے دے فریاد کئی خدای تو ڈیرا شکریہ صد زینب قربانی دے قبول اکڑا پروردگار تو ڈیرا مہربانی صد مو قربانی دے قبول اکڑا ازادور نو جوڑی دا صدقہ دے مو حسین لیار کی من لی دے حسین تو لیار کی دا صدقہ زبیا واپس نہ غوڑم صد اخ سخی لوریوم چ جوتے صدقہ ورکڑی دے بیا من دے خستی حسین تا مو تو صدقہ کڑی دی مینی مینی سر چو جملے واروی دالتا نو جوڑی دا ایولا سموریزی بوندی کلت لائی حسین جنازی درخلی دے حسین نی جوڑی دلی دے بچیو جنازی او طرف تا بھی گورو بھی کفن ایخیوی نروغ لہو تا دائیو تا نویلا اون محمد مور مکفیو شام تا روانا دے نیو تا ویلا حسین رخصتی واخست روانا شوا کفی بازار کے مرغالا لئی دا حسین آوالی دا اکبار آوالی دا ابو الفضل لپوسا حسین بوندی نظر پریواتے آگا بھی کول موت گران مور زہر آزویا حسین اکبار مبارک کی زلف لے دیا فریاد بھی کولو امن و محمد خلی دل خوغا کی ہوتا نہ کولو دال تیار نہ وکڑل یہ سکل اربعین کی واپس رتلل آغا مبارک کی مرغلل یہ سکل واپس رتلی اکبار مرغلل کل روغ لل موری پہنچی دا اپوس مرغلل کل روغ لل ام کلثوم پہنچی دا تو حسین مرغلل کل روغ لل بی بی پہنچی دا دوی وڑی وڑی مرغلل روغ للی خوچوک خستلی ولائی نشتو وریسی نشتو سجاد مولا خاک وکڑلو تروری وڑ وڑ زمندر خلی دی صدو تے آئی سجاد ما حسین صدقہ کری دی سبیا صدقہ نخلوم ازادارو اخیری جملہ زاکیر دا پارا خمور و سو پوری بھی صابر کولو سکلم مدینی تا روغ للا اخپلی اغی حجری تا نواتا چیتا دا اون محمد وڑ وڑ جنمازون چولیو آگے وڑو وڑو زمن وڑو وڑو جنم زنے رواخستل سنی پسی ونی علال کربلو تے مخوار ولو اول محمد مور تو سن بغیر زندگی نشکوائے فریاد یا حسین